اڙي فيروز هتي ويٺو آهين ڇا؟ مون توکي هيڏانهن پئي ڳوليو. ڇو ڪمدار؟ خير ته آهي؟ ها سڀ خير آ. ڳوليم انهي ڪري پئي، مون چيو يار گهر جي ڇت کي ليپو ڏيارڻو آ، سو يار سڀاڻ اچجان ۽ اهو ليپو ته ڏئي ڏجان. ڪمدار ڏسين پيو، آئون ته واندو ئي ڪونه آهيان. آئون پنهنجي گڏ ۾ ئي پورو لڳو پيو آهيان، تنهنجو ڪم ڪٿي ٿو ڪيان. ليپو وڃي ڪنهن ٻئي کان ڏيار. اڇا، مطلب تنهنجي اها مجال جو تون مون کي جواب ڏين؟ ڪمدار، هن ۾ جواب جي ڪهڙي ڳالهه آ؟ جيڪڏهن آئون واندو هجان ها ته بيشڪ ليپو ڏئي ڏيان ها، پر مان واندو ئي ڪونه آهيان. اڄ تاڻي ڪنهن به هاري مون کي جواب ناهي ڏنو. تون پهريون شخص آهين جيڪو مون کي ڪم جو جواب ڏئي رهيو آهين. هڪڙي ڳالهه منهنجي ڪن کولي ٻڌي ڇڏ. جيڪڏهن مان توکي هن ٻني مان نه ڪڍرايان، منهنجو نالو مٽائي ڇڏجان. خير ته آهي ڪمدار، تڪڙو تڪڙو پيو اچين. ڀوتار خير ڪونهي ڪو، پاڻ وارو هاري ڪونهي فيروز. جو چوڻ ٺپ ڪونه ٿو ڪري. ڇو بابا، ڇا ٿيو؟ ٿيندو وري ڇا ڀوتار؟ مون هن کي صبح ڪم جو چيو، مون کي ٺپ جواب ڏنائين. اڇا، مطلب جواب ڏنائين؟ جي ڀوتار، اصل سڪو جواب ڏنائين. چيائين ته اهو ڪم آئون ڪندس ئي ڪونه ڪو. هاڻ توهان پاڻ ٻڌايو، توهان منهنجي مٿان ذميواري ڇڏي آ ٻني جي ۽ منهنجو فرض آ ته آئون هارين کي حڪم ڏيندس نه، پر جيڪڏهن هاري چوڻ مڃيندا ئي ڪونه ته پوء منهنجي ڪمدار ٿيڻ جو فائدو ڪهڙو؟ آئون چوان ٿو ڀوتار، جيڪڏهن اهو فيروز هاري هوندو ته آئون بابا ڪمدار ڪونه ٿيندس. ڳالهه ٻڌ گدا حسين، ڪو هاري ڀلو هوندو آ ته ڪو ڍلو هوندو آ. توکي ٻنهي کي هڪجهڙو ڏسڻو آ ۽ ٻنهي کي سنڀالڻو آ. جيڪڏهن تون چڙ ڪندين ته پوء ڪم ڪيئن هلندو؟ نه ڀوتار نه، اها سنهي ٻيلي مون کان ڪانه ٿيندي. مون توهان کي چئي ڇڏيو آهي، جيڪڏهن فيروز هاري هوندو ته پوء مون ڪمداري مان استعيفا ڏني. جيڪڏهن اها ئي تنهنجي ضد آ ته پوء ٺيڪ آ، گهراء فيروز کي. السلام عليڪم ڀوتار سائين. وعليڪم السلام اچي وئين فيروز. جي ڀوتار خير سان گهرايو اٿو. بابا ڪمدار تنهنجي شڪايت ڪئي آ ته تون هن جو چوڻ ڪونه ٿو مڃين. اڙي فيروز تون ايڏو مڙس ماڻهو ٿي ويو آهين منهنجي ڪمدار جو چوڻ ڪونه ٿو مڃين. ڀوتار سائين منهنجي ڳالهه ٻڌو. ماٺ ڪر مون کي سڄي ڳالهه ڪمدار ڪري ڇڏي آ تنهنجي بڪواس ڪرڻ جي ڪا به ضرورت ناهي. پر ڀوتار منهنجي ڳالهه ته ٻڌو. بس ڪر، اڄ کان پوء تون منهنجي ڪم جو ئي ناهين. منهنجي زمين تي هاڻ پير به نه ڏجان. ڀوتار ائين نه ڪيو، منهنجو فصل تيار لڳو پيو آ. اڙي اهو فصل تنهنجو نه بلڪه منهنجو آ. نڪر هتان، ڏيانء نه ملڙي. اڙي ڪمدار، ڪڍ هن کي منهنجي نظرن جي سامهون. هل، منجو کائڻ آيو آ وري. مون توکي چيو هو نه ته منهنجي ڇت کي ليپو ڏئي ڏي، جيڪڏهن ليپو ڏين ها ته اڄ ٻني مان نه نڪرين ها. هاڻي وڃي ڇولا کپاء.